کو دھکا لگاتا ہے، ہم کو دھکا لگاتا ہے۔ ارے رکو بابا۔ چاچی۔ تیرے کو بتائے گا نشانی۔ جلالا منا مکش، من بزگا، جلالا منا معاف کن۔ جلالا منا معاف کن۔ کئے گوشی من ترا کشاں؟ بگوش، کئے گوشی؟ ایشی گوشی؟ اے گوشی؟ اے گوشی یا اے گوشیتیں؟ کس نہ گوشی، بچا؟ یکے نہ گوشیتیں۔ تو وسا دل ٹوپ ئے۔ کدی آنگور تچے، کدی اینگو ادا لیٹ ورانے، کدی اینگور تچے۔ تو چی سمجھے؟ اگاں منا ترا جنگی ببیتیں، تو منا چی بچت کنے؟ انا، منا معاف کن۔ ہاں، جلاہاں بچگ واسطہ ای زمین باز کم بی تچگا۔ منا معاف کن، من نہ تچاں۔ منا معاف کن، من نہ تچاں۔ شریں، من ترا ہچ نہ کناں۔ ہچ نہ کناں من ترا۔ تو من یک گپے بگوش۔ یا میانی توکا دزہم بیتکا؟ بگوش، بیتکا؟ بیت نہ کن۔ ہمے پیما اے شہر توکا دو جلاہان بیت نہ کن۔ ادا صرف منی راج، منی۔ I am the king of the kingdom. تو چی گوشتا؟ تو وتی پارٹنر آتکی اے شہر جلاہان من واسطہ؟ منا مکش، منا مکش، من جہانگیر ہمراہ یا ویل دیاں تئی ہمراہ بیاں۔ کمپیوٹر؟ جی بابا، منا مکش۔ کیا کہتے ہو؟ ابھی دیکھے گا نہیں بابا۔ دیکھو۔ تھوڑا پان تو کاڑو نہیں۔ بہت تڑساتا ہے نہیں میرے کو بابا، میرے کو دھکا دیا، میں تو گر گیا، میرا تو ستیاناس ہو گیا، لیکن بہت تڑساتا ہے میرے کو، اس کو ایک چانس دیو بابا، اچھا۔ ہمارے لیے دیو اس کو اتنا۔ بادا۔ تو انچو فریاد کنا من کرا، انچو معافی لوٹگا ہے۔ ارے چانس من دیاں۔ ترا تچگ ءِ باز شوق ہے نا؟ نی جلاہاں تئی گوما یا لیب بکنتیں۔ ہرچی بکن نی تئی چانس بکنتیں۔ آ اودا گندگا منی گاٹا۔ آئیں اوشتا۔ ادا چی؟ اودا تک 1 منٹ فاصلہ ہے، صرف 1 منٹ ہے۔ لیکن جلاہان رہندلے، ترا 2 منٹ داتیں۔ اے 2 منٹ توکا ترا آ بچک پار کنگ لوٹیتیں۔ اگاں تو پار کت، ترا جلاہان وتی گروہ شامل کن۔ اگاں نہ کت تو، گڑا 30 سال لکھتا میروک نام، اور یہ 30 سال تئی نام لکھ بیتے۔ تئی! تچ! کمپیوٹر، ذرا حساب لگاؤ۔ منا معاف، معاف۔ من ترا 2 منٹ دات۔ معاف۔ لیکن تو فیل بیتے۔ اور جلاہاں کدی بھی ہارداتی کھلاڑی وتی گوما نزیری۔ خدا حافظ۔ ارے، بہت بہت رام رام سٹھے ہو جائے نی۔ ابھی دیکھو اس کا ستیاناس ہو گیا نی۔ بابا یہ بابا۔ جلال خان منی پارٹنر کتا، منی جہانگیر پارٹنر۔ جلال خان، تو شر نہ کتا، منی پارٹنر کشتا۔ پیسرا ما خاموش بیتگاں، نی ما خاموش نہ باں۔ تئی میشاں شپانکے گون کناں۔ بروئے، جلال مالاں لوٹے، مردماں بکشے، منا جلال بربادی لوٹی، بربادی۔ بہت جب تک وہ جلال خان مالاں نہ لوٹو، نیارو دیما در پیش نہ دارے، پھر نیڑے۔ جلال خان، نی تو زانے جہانگیر چی چیزے۔ پکا یہ مال ہمیں راہ پیداک ایں؟ پکا یہ ہمیں روڈ پیداک ایں۔ شما برے اودو سنبھالیں، ما ادا سنبھالاں۔ اگاں انچو گڑبڑی بی شما دیما در آئے۔ بروئے۔ ارے مردمے کپتا، ایکسیڈنٹ بیتا۔ ہاں۔ ارے تو چونے کپتگے؟ اے ما تو مئے مالاں دیما کا، مئے مالاں برے۔ برے، ایسے بہت کرا برے، بہت مارا انعام دا۔ برے۔ بارا۔ برو جلال خان ءَ بگو تئی مال جہانگیر ءَ لوٹتگ، ہرچی کنے بکن۔ برو۔ اس کے بیچ کی جماعتیں کا دھواں، گیٹ میں۔ میں نے کہا، 10 ہزار تو کم چاری۔ کیا مال ہے؟ بہت میں مال جہانگیر ءَ بہت مارا جتگے۔ ہاں۔ حیرات شوم، گوں منوسیں دیما، اے شومیں حالا انچو سنائے، جن مشرف من ملاقات پیداگیں۔ من شمارا گوشت، ما ہمراہ ببے، ببے، شما گو نا، اے و بس۔ اشیں ادا کپتا پاد برزادا۔ من مال برتا دینا۔ ما نزانتا لالا، اے جہانگیر مئے مالانی لٹگ پروگرام بنائیں تگے۔ اگہ ما بزانتیں، ما اشتگ تیں گوئے۔ لالا فکر مکن، سئیں برات زندگیں، جہانگیر روگ حرامیں۔ ٹیلیفون رنگ آگے، منی حالا ہمیں منحوسیں جہانگیر ہیں۔ ہلو۔ جلال خان، من جہانگیر گپاں، چون جھٹکا مزہ آت؟ ہاؤ، منا مزہ آت۔ جہانگیر تو شر نہ کتا، منی مال برتگاں۔ اے سودا ترا باز مہنگا پڑیتیں۔ من ترا ہنچیں موتی کشاں کہ تئی فرشتہ اوں لرزگا لگنتیں۔ زہر چے گپتے جلال خان؟ زہر گپتے صحت واسطہ نقصان ہے۔ اے کسانیں جھٹکے من ترا دات، زہر گپتگ ئے۔ تو منا چوشیں باز جھٹکا داتا، تو بسوچ کہ منی حال چی بیتا۔ پیسرا من جھٹکا نہ داتا جہانگیر ترا۔ اگاں جلال خان جھٹکا دیگا بلگی تو اے دنیا چی گار بے۔ جلال خان، اے دنیا من گار نہ باں، تو گار بے تو۔ من ترا برباد کناں، تو انچو کناں بازار ءَ بپنڈے برے۔ کچکانی گپگا شیر وتی شکار کنگا یل نداں جہانگیر، تو وتی کفن بندوبست ءَ بکن، باز جلد ترا وتی پارٹنر کرا راہ دیاں۔ جلال خان سور سر توکا روباہ وڑیں چالاک دماغے ہستیں۔ اے جہانگیر نزاں، شیا سیامار ہونڈا دست مان کتا، اے نی ڈنگ جنگ لوٹیت۔ ہچ نہ شو؟ انا۔ بیٹا، اے شاٹ مانچو وت قدرتی جگہ نہ شتا۔ بیا، بیا، دھیرے، دھیرے۔ اڑے یار، ہٹ۔ جناں۔ بارے۔ ہاں، شو ہے نا؟ تئی مرو، ہاں۔ ہاں، تو چی کنگا ہے؟ اشتو کا چی ارادہ؟ چی؟ یہ چی؟ دستا ارادہ کا یہ؟ دستا، من دستا ارادہ ماورا۔ تو بھی دستا ارادہ یہ پیما نبی۔ چون نبی؟ انت گنا روشن، باز گنا روشن، چون نبی؟ چون؟ خالی لٹ کو مارا آئی دے، دست کو ما نبی۔ بلے کشن۔ بلے کشن ہو۔ بلو کا نبی کشن مشن۔ بلو کشن مشن ہو نا۔ او بھائی! یعنی یہ جو کہتے ہیں وہ کرتے نہیں، اور جو کرتے ہیں وہ کہتے نہیں۔ حیاتا تی برات پدا اسنوکر سرا جنگے۔ چے؟ کجا؟ اسنوکر سرا۔ بوش، بوش، بولے دپی دے۔ دپی دے، دپی دے۔ تو چون شمارا چے؟ چون شمارا چی، چی؟ اے، شیطانی شروع کتا لالا۔ اور دیرا کو پرستا چشمہ۔ یہ کر دے۔ ما دا اسنوکر لیبا تا شے چیٹنگ کتا، ما گو آئی رام۔ ارے دیرا چی؟ سیدھا دسترا رام۔ ما تو سوچ رہا تھا۔ گھر پہ گیا۔ گڑا گرا کو نشتر دوست دا جنگا لیبا تو۔ جنگا موت کے۔ اے خدا، گڑ لانڈا بابا شم بیل، بیاوت غریبی بکا۔ ارے یار، اے خدا داتا نشا ہستے۔ منی تئی مرچی شربت بار کرنے۔ کلایا دے۔ ارے کلایا دے۔ سر کلایا شکر بازار بدیر غریب سر۔ گاڑی سبق کن، گاڑی والا کارا۔ گاڑی بیا۔ برو بیار جان، برو، برو بیار جان، برو۔ بے غیرت۔ شربت تو فارغ بار پہ ماتر سوبی رو تو بار کرنا۔ بلی بھی جاتے ہیں، اسی کار دھندا برو جان اسی ہے۔ تو تو سیڑے سنگت اسی مگو۔ بلی سنگت ہے، بلے کارا بکانا۔ کارا کنا شر۔ بابر بر پیر سوال اڑے، اڑے، اڑے۔ دیر مت جلدی برو۔ دیر مت جلدی۔ جہانگیر، ترا تی وڑ دو کا۔ چاگا بغیر جل جلان رسد۔ لالا، ایشی سیٹ تو ہوا۔ کجا روتے ہیں؟ آخر جاگہ ہمیشہ برنے آدم۔ ہاں جی، ہاں جی۔ جی، ویسا۔ من معاف کر۔ جان پیر۔ غلطی بیتا۔ چی گوشے جان، مارن برا انچو وشے، ہاں؟ من معاف کر۔ ہاں، چی گوشے؟ ارے، شما کچے گائے؟ جلال خان، من معاف کن۔ فون پہ تو بات گرگاتے، میں مالا بھرے تو۔ من غلطی بیتا، معاف بکن۔ اور کمپیوٹر۔ ارے بابا، بولو نہیں۔ مار دیا جائے یا چھوڑ دیا جائے؟ بابا بھی بتائے گا نہیں۔ بہت پیارا فوٹو، فوٹو لگتا۔ اس کو ارے بابا مار دیا جائے نہیں، اس کا زندہ لینا بہت مشکل ہے بابا۔ اس کو مار دو۔ برنے۔ ارے بابا، چلو نی۔ سلام، سلام جان، جوڑے ڈڈے۔ حال ہے مرچی امریکہ، امریکہ ٹیم گئی۔ دھیرے، دھیرے لگا، دھیرے، دھیرے، دھیرے۔ دھیرے، دھیرے، دھیرے۔ نوشا؟ دھیرے، دھیرے لگت بے، دھیرے، دھیرے۔ دھیرے لگت بے، دھیرے۔ ادا واہ، صبر کا تینی سوال کرا۔ ہمشے ایئرپورٹ ہیں۔ سیکرٹری، منا تئی سرا یقین ہے، منی درو کار مارا گیشین، منی امریکہ آئیگا چی رند۔ بس درو کار بگیشاں۔ بے جہاز سوار بے۔ خواتین و حضرات، درو وتی لاپانی پٹیاں ببندے، نی امریکہ ہمشیں رسے۔ ظالم امریکہ روگو بل انچو امریکہ من رسا پیسرا منا پاد کنے چیے؟ امریکہ رو سفر واب گیدی، امریکہ رو تی اوقات اب برے دکان کار ہستیں۔ انچو آپ برے بازار پروگرام ہے یار، میں برے لالے پیسہ پیسہ پروگرام ہے، برے، برے۔ برے جان مان تو کم کشو۔ یک روچ کم سے کم امریکہ روگا بل۔ امریکہ، امریکی چکن سرا گوں برے۔ السلام علیکم لالا۔ السلام علیکم۔ 200 روپے دے لیمو۔ چی کرے؟ کار یار۔ چی کار ہے؟ کم کی کار ہے تو بنے جوس پاس مکن۔ بلے دیر گڑا مکن، تو جلدی۔ دیر لگنا جلدی کار۔ بس ہم 100 کلدار گو، ہم 100 کلدار گو۔ 100 بھی چلی، چلی نا۔ او، 100 باز ہے، اللہ گنجے یار۔ کہتے ہمارا بل کاروا نہیں، صحیح ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ اوکے۔ چلو یار۔ بس، اوکے۔ سدی کے رہتے۔ ایشی لٹ کے سنگت گونے، امروچ کے 100 کلدار بدے، بارے اش 200 بدے، نزانہ بارے چی کہیں زرا۔ ہاں لالا، تو چی گوشتا؟ تو مار نہ برے، مرچی من ترا بورت نا۔ واقعی، مرچی تو منا بو، بہترین چال چلتا تو۔ لیکن خیر، من تو چالا چلاں، اے بھی ترا چیک۔ لالا، تو منا بو تو۔ من و ترا برا، من گوشتا یہ میدان میں پرانا کھلاڑی ہاں۔ بلے خیر لالا، ما ہم تی برات ضرور میں یک روچی ترا بیٹا، تی انچو تی عمر نہیں، انچو من تجربہ ہستے لیو تو کا۔ منی ہم تو لیب تجربہ کرے۔ ہستے۔ شر رہے۔ شیر محمد کت ملاقات ہے۔ شیر محمد؟ آؤ۔ توار کیا؟ لالا، یہ شیر محمد کئے ہیں؟ شیر محمد؟ یہ شیر محمد باز منی پرانے سنگتے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ شیر محمد چال ہیں، جوڑے، ڈڈے۔ السلام علیکم۔ یہ واجہ منی سنگتیں شیر محمد۔ شما ہنی جست کنگا تے کہ شیر محمد کئیں؟ یہ باز شریں سنگتے، یہ ہرچ فیلڈ منی کارا اتکا۔ او یہ واجہ منی سئیں برات لائقیں، اش نام گل خان، شہباز خان، کستریں براتیں، اور یہ دلاور خان۔ دلاران، یہ کئے؟ یہ تی گروپ مردم زن نہیں تو شی تعریف گو ما نکو۔ اشی تعریف ہمینچو کنے باز کم ہے۔ یہ منی باز شریں مردمے۔ جی ہو۔ اش نام کمپیوٹر۔ ہاں۔ یہ ہرچ حساب کتابی اشیا گونے منی۔ جی ہو۔ ہاں، تو بھائی سنائے بارے، تو بھائی حیریت کے ہے نا؟ ما میر جلالان در سرا دیر نیاتکگاں تی گندکا۔ شر۔ او زہیر بیتا تی چارگا۔ کسے ہمے واسطہ اتکگاں تی گندکا یا کاری و من ہمدا ہستیں۔ منی چطوریں کار بارے؟ کار واجہ اشیں ادا بلو توکا مہراب نامیں مردے ہستیں یا ہستیں زمینی۔ اچھا۔ من بلوچاں ہمے زمین ءَ پاپ بگراں، ادا یک ہوٹلے، 5 اسٹار ہوٹلے اڈ بکناں۔ 5 star hotel? جی آبی ہو۔ بلو توکا؟ جی ہو، یہ بارڈر سرے واجہ، ادا کسے ہر وقت رفت و آمد، یہ چیز ہستے، یہ مستقبل کسے درد ہوا۔ اچھا۔ و مردم زندگی یہ 5 اسٹار کسے نہ یہ پشتا کسے عیش بکن۔ بارے من وتی کمپیوٹر مشورہ زیراں۔ ہاں، جی ہو۔ کمپیوٹر، کیا کہتے ہیں اس کے بارے میں؟ کیا بات ہے سائیں؟ یہ 5 اسٹار ہوٹل بنانے کا تھا۔ بلو کے اندر؟ ہاں، بلو کے اندر۔ ابھی حساب لگائے گا نہیں۔ بلو کے اندر 5 اسٹار ہوٹل؟ ہاں جی۔ ارے بابا، نقصان نہیں ہے۔ ویسے بلو کے اندر ہوٹل صحیح ہے۔ ویسے بابا، بہت سے آدمی آتے ہیں ملک کے اندر۔ ابھی دیکھو، کابل کا آدمی بھی آتا ہے ادھر۔ اچھا۔ ابھی دیکھو، پنجاب کا بھی آتی ہے۔ ابھی امریکہ کا بارڈر کا اوپر ہے نہیں۔ صحیح ہے بابا، فائدہ ہوگا، نقصان نہیں ہوگا نہیں۔ او شیر محمد، جی۔ مان گوشتا تو باز کم عقلی ئے، لیکن تو کدی عقل مندی کار کنئے؟ ارے واجہ، ما چیزے مدتا ہماتی شہرستان اشتگاں، ترتگاں، تو ما ہمیں مردم بیتگاں، تو ہمیں کاروباران، ہمیں چیزانی من دل لوٹگاں، من چاراں۔ شر، من تی کارا کناں، لیکن اشتو کا منی چی فائدہ بیتے باریں؟ تو واجہ ہر زر، ہر مال چما بلوٹے، ما ترا کسیں دیاں تو کسیں۔ ما ہچ زر مال نہ لوٹاں، بچا ما زرانی معاملہ باز کمینائیں مردمی آں۔ تو منا صرف 50-50 پارٹنر بکن شوا۔ من ترا 50-50 پارٹنر کناں، اے جاگہ بری، اے جاگہ چہ محراب ءَ تو بچوٹ، یہ محراب کار بیتگاں۔ چہ محراب ءَ پاپ گئے، نیم تئی ہے واجہ، تو اپنے پارٹنر ہے۔ تو صرف کاغذات تیار کن، ہاں۔ برابر کنے، جی ہاں۔ اسٹام اسٹام دوستاں بجنے، ہاں۔ اور بیار من کرا، اور سائن من سریں۔ کاغذات ما دفتر ءَ رو، دروش توکا آرڈر کناں۔ ہاں، شر ہے۔ واسطے منی کسیں دوستے مردمے، آیا دمانا کسیں منی کاغذات دروش توکا قاضی آرڈر کن، کاران تو دیانے، شی دفتر تا بگے، ہیچ گوشت نہ کن۔ ہاں۔ کورٹا عدالتا نا، من شے کسیں گیشاں۔ میرا، میرا۔ تو چے رونا ہوتا؟ بیا، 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 میرا، بیا، بیا، تئی انتظار بیتا، بیا، بیا۔ تو چے رونا ہوتا؟ یل دے منا۔ زیادہ شور مکن، زیادہ شور مکن، تو نزانے کئی دیما اوشتاتگے، جلال خان دیما اوشتاتگے، گوش بکن۔ تو صرف کاغذات سائن بکن۔ چونی کاغذات ہم دستخط بکناں؟ زنو غنڈہ گردی، زبردستی ہے۔ نہ کناں ما سائن۔ اے ملکا غنڈہ گردی، پولیس راج نہیں، قانون نہیں، غنڈہ گردی ہے۔ یہ قانون من دستیں، صرف منی۔ جلال خان پاس چیئے، یہ شہر قانون۔ تو صرف سائن کنے نہ کنے؟ سائن نہ کناں۔ نہ کناں، میرا، منا غصہ کہتے میں دے رہا اور منی غصہ راؤں دے رہا۔ اشا چی پیسر اگر منا غصہ بے تو کاغذ سائن بکن۔ سائن نہ کناں۔ ٹھیک ہے۔ سائن نہ کرے تو نو پرابلم۔ دیگہ طریقہ ہستے منا۔ باز طریقہ ہستے شما وڑے مردمائی بشواستا۔ جا سڑے۔ پانچ زندگی یک موت ہے۔ من نزاناں کجا ٹونگ توگا موت ہے اور کجا ٹونگ توگا زندگی ہے۔ ہرچی بکن تی قسمت، تی چانس میرا۔ سائن کنے نہ کنے؟ ہاں۔ سائن کنے نہ کنے؟ سائن کنے نہ کنے؟ کنا، کنا ما کیا وشتا ودا نہ کنا، سائن۔ بکن۔ وشتا ما دوستی تو۔ جی، جی۔ بکن۔ جلال خان، تو زمین منی بوت و شر نکوت۔ ای زمین تی دلا نکپی، گپا منی کا یاد بکن، تو تباہ و برباد بے۔ من تباہ و برباد نباں، من ای دنیا تباہ و برباد کناں۔ دلیر خان، یک گپے بگوش، جب میدان توکا یک گھوڑا زخمی بیتے، آ علاج چی ہے؟ موت ہے لالا۔ موت ہے نا؟ تو گوشے؟ تو میرا مرگا تیار بی۔ تو زمین ترا یک بوجی ہے۔ اور تئی روگا بائی زمین باز ہلکا بیتے، باز۔ مرگا تیار بی۔ اے مردم گوش کرے۔ تو منی دیتا؟ ما دیتا۔ تو منی دیتا؟ ارے بند کرو، خون کو ٹھنڈا کروں گا میں، بند کرو۔ تو دیتا منی دیتا؟ تو من رد دات نہ کنے جلال خان۔ تئی روچ پورا وا مرچی۔ تئی کاران کناں ما، تو صبر کن۔ انی کئے پولیس تئی کارا شر کنت، ترا با پھاسی چاڑینی۔ تو باز ظلم کتا، باز غریبے تو کشتا، لٹماری کتا، مرچی تو نہ بچے ہچ بار۔ شما چے تبتا ملک توکا قانون نے، ہر کسا وتا تے بولے اتکا گنڈا گردی کا۔ شاباش، تئی پہ میں جوان بھی ملک توکا بھی انشاءاللہ ملک سدری بر وتا سا بنا دے۔ بابا۔ پولیس لوٹائیں کہ جلال خان گرائیں واسطہ؟ او۔ ہاں، بگش۔ او۔ جلال خان گرائیں واسطہ؟ بالکل تئی گرائیں واسطہ۔ ارے بے وقوف، تو نزانے، یہ پولیس جلال خان پاد چیر آیا۔ اگر یک روچی جلال خان دستا شن سرا دیر بکا، او شاہیں لوگا راشن بند بھی بے وقوف۔ جلال خان۔ یہ سرا ما ہون نہ کتا، نی شما پیش دارا کہ ہون۔ جلال خان، تو چچو ظلم کنے۔ بوشت دا۔ تو چچو مرد۔ بس کرو۔ اس دستا مگر بندے۔ اس دستا بندے۔ اگر گپت تو ای زندگی ہے۔ ہاں، کمپیوٹر، کیا کہتے ہیں اس کا؟ ارے بابا، ابھی بتائے گا نہیں۔ ادھر لگاتا ہوں بابا۔ ارے بابا، اس کا جانے کیا کرے گا؟ اس کو پولیس کے حوالے کرو نہیں۔ پولیس کے حوالے کیا جائے؟ ہاں بابا، ہاں، بالکل برابر ہو جائے گا۔ اے پولیس والا، انسپکٹر، کئی باری گنے۔ ما ترا تئی برات ءِ کشگ ءِ جرم ءَ گرفتار کناں۔ پدا۔ دگر تئی شر پدا۔ پدا۔ اگاں واجہ اے قبول نہ کنے، ما کچھ چی درگان بھی قبول نہ کن۔ قبول نہ کن؟ جی، جی۔ کم سے قبول۔ شاید میں گپے بگوش۔ جی، جی۔ اے شاید تو پتہ لگا ہے، کجا مردمی ہے، کجا نشتا؟ جی واجہ، اے بزرگ مردمے۔ اچھا۔ اشی نام وحید ہے۔ ہاں۔ اشی یک شومیں براتے ہستا، ما شما گوش۔ ہاں۔ اور اشی یک سنگتے نام سی نوشاد۔ او بابو زنگا دیما مثالا یک شربتی دکانے ہست۔ جانے انسپکٹر، تو نے گپے بگوش۔ شما زخم دیگ زانے، لیکن زخمان سرا شما دوا لگائیں نزانے۔ ما شمارا گوشاں وانی چتو دوا لگائیں۔ ادھر ہے کمپیوٹر۔ ارے بابا، اگر مسالہ لیو نہیں، اس کے جسم میں لگاؤ نہیں، بہت مزہ آئے گا میرے کو۔ جلدی کرو۔ یہ لو بابو، یہ لو۔ قبول کرے گا؟ من قبول بکن۔ نہ، نہ۔ من۔ چو بھائی، مزہ آت، زخم سچگا نا؟ جلال خان، تئی ظلم ما برداشت کناں، بلے منی کار چہ تو نہ بچے۔ ما صرف یک رندے چرا آزاد بباں، تئی نام نشان چرے دنیا چہ گار بی۔ زیادہ سیٹو مجن، مگ پڑھائیں تو۔ ترا وتی برات گون جرما ترا گرفتار کتا اور سجیں زندگی ترا وتی برات گون جرما گزارنی لوٹی اور تو جیل درائے کے ناما مگر۔ شرے؟ آڑے باز دور میں جب تک زندگی ہم جیل تو سڑے ہوئے۔ تو دنگے چما واقف نہ ہو بھئی، زندگی اور موت صرف میں جاتے ہیں۔ تو باز گون کنگا گندے، ہاں؟ تو باز گون کنگا گندے، پولیس کارے، ہاں؟ پولیس کارے۔ مئے گرگ واسطہ ہمے پولیس ءَ تئی برات جرم ءَ ترا گرفتار کتگ۔ اینچو غرور مکنے وتی طاقت سرا شما۔ شمی بے بازی کچرا آتکا اے دنیا توکا کچکی موت مرتگاں۔ تو باز کرتا ہے، ہاں؟ یہ اوقات ہاں؟ یہ اوقات بس، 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 بس۔ ہاں، کمپیوٹر۔ وہ بھی موقع دیو نی۔ بکو۔ ارے بابا کلفی، ہمارا دندو دیو نی۔ ذرا پٹی لگاؤں میں اس کو۔ قبول کرے گا نہیں بابا۔ بس، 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 بس۔ بلی بے ہوش ہیں، بلی بے ہوش ہیں۔ انسپکٹر۔ جی واجہ۔ اگر یہ ہوش آ کے پدا بھی انتی۔ اور ہمینچو بھی انتی جب تک یہ قبول نہ کرتے ہیں۔ بے فکر بی واجہ، شی ہمارے اگر کوئی قبول نہ کرے تو لوہا راشن بند کرا۔ بے فکر۔ بول رہے۔ ارے بابا صبر کرو، نہیں میرے کو ایسا لات لگا دیا بابا، میرا تو ستیاناس ہو گیا۔ ارے بابا یہ ہوش میں آئے گا نہیں، اس کو اتنا مارو، اتنا مارو کہ اس کا گرم مسالہ بن جائے۔ نہیں میرے کو چلو، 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 چلو۔ حوالدار، ہوش آ کے پدی بجنے۔ واجہ، بھائی غریبانی کبو خیال ہے بکن کو۔ ارے بابا، جلال خان، میرے کو بابا بہت دیر ہم شاپنگ میں نہیں گئے رہے بابا۔ ہم جا کے شاپنگ کرے گا بھائی، کپڑا مپڑا لے گا بھائی، شاپنگ کرے گا، ملک میں جانا ہے بابا۔ جاؤ، جاؤ۔ رات کو آئے گا نہیں۔ ایک پیسہ کان وت بیست وا بھائی، 100 روپیہ بھائی، 50 روپیہ ما ہستیں، وہ 1000 نوٹان جان جیبا۔ ہاؤ سے سلام بھی ما سرکار ملازم ہے، نہ ہمارا چمپلے شر ہے، نہ پوتے، یہ پوتا ہم کیا استری نہ کتنا، یہ جی ہے، دوتی ما چمپے چمے نہ کوفلا کان ڈوبی دے۔ نہ ہمارا کلداری کتنی نہ چیز دے۔ سر درد دادے کھانا۔ یہ تو جا، ما چرس کو تو سگریٹ دے، سگریٹ تو پور رہے گئے کی کشتے۔ یہ وہ بازار دور پڑا۔ تو دونوں سگریٹ کشتے۔ ہاں، وہ آج کشتے ہیں، سگریٹ کشتے مارے، وہ آج کشتے ہیں۔ ہم کچھ ہے کہ ہمارا پوسٹ ایئر کو۔ یہ شکار ٹائم ہے کہ چمپل سکتے ہیں، چمپل، چمپل۔ بدتمیز انسان، تو نے شامت کیا تھا؟ مدنی ڈی ایس پی کا پہلے سور لگے۔ ڈی ایس پی ہم بچہ کرتا ہوں کئی باغ مت آگے۔ ٹھیک ہے نا؟ واجہ تو کمے مئے گریبانی خیال ءَ بکن، ما سوب بیگا تئی پشت دیما ءَ، مارا کمو زر ءِ امدادے بکن گوں۔ تو زر لوٹے؟ زر ءَ تو چی کنے؟ واجہ انیگیں دور ءَ بے زر ءَ نہ بی، تو وت زانے۔ ہاں منیم جی، کیا بولتے ہو؟ ارے بابا، اس کو دیے کڑ بندن۔ ایک بندن بہت کام آتا ہے نہیں؟ یہ لو۔ واجہ، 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 ایشی ہمیں دنتانانی کچک نہ تو۔ سکیں لالچی مردمے۔ چچو بنڈل لوٹے، ہاں دلیر خان؟ چی گوشے؟ لالا، یہ مئے وفاداریں انسپکٹر، ایشیا بدے دگہ بنڈلے۔ ایشی دگہ بنڈلے بدیاں؟ ہاں، یہ مئے کارا دیما ہم کارا مئے کا کہتے ہیں۔ ہاں بابا، ایک کڑو۔ بلے واجہ۔ دگہ؟ مہربانی واجہ۔ لیکن آ وحید بند ہے نا؟ آئی وہ ما اچو ستیا نا۔ آ یلو مکا، یلو مکا، یہ مردی ما زندگا ویل نبی۔ سر، سر، وحید تک شو۔ نا، وحید تک شو؟ ہاں، یک سنگتے آت کہ ما بچکے آت، ما گت بند کو، آیا ابھی تک ابھی برتی کو۔ شما واب بیتگے چے؟ سر، ما واب۔ مجرمی جیل پروش تک شو، شما واب ہے؟ سر، ما واب نہ بیتگے، چیکنے ما بچار انسپکٹر، منا آئی لاش لوٹی، من گوشتے پتا جیل بیتے نی بکشتے۔ واجہ تو شر۔ نا ختم کرے۔ شر واجہ۔ برے۔ برو جلدی۔ تو برو، ساٹم پشتر برو جلیا۔ برو، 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 مبچی مچی۔ اے لاشا بیار من کرا۔ آڑے نوشاد، ہاں۔ بازار نیمگا تو ای سامان مامانی گرگا شتے، ترا کسا نہ دی؟ منا بلے لاتیا دیا، ما مچا کر رگا تا۔ ہاں۔ ما بلے انگو رد داتا تو زانے پدا منا۔ او ایشاں یار منی برات کشت۔ بے گناہ، ایشاں من نیلاں، ایشاں من سر نگوزاں۔ ایشاں من گون آں گون۔ ما روگیں برات قبر سر فاتحہ وانیگیں۔ رئیں آؤ چکرے جنیں پدا بریں۔ بریں درو چو کچکے دمبا، کچکے وڑا می دمبا کپتگیں دمبا۔ جنوک اچ بچائینوک مستریں۔ بریں من تو۔ بدا نوشاد، بدا کشتر، بدا، بدا۔ نوشاد! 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 بس نی منی آخری ٹیم اتکا۔ من نہ بچانی، بلے منی بیڑا بگر۔ نہ نوشاد، من ترا ڈاکٹرا براں۔ بیڑا بگر۔ من تی بیڑا گراں، من وعدہ کناں، من تی بیڑا گراں، بلے۔ ٹیم اتکا۔ نہ، من ترا نیلاں مرگا۔ من نہ بچاں۔ من ترا مرگا نیلاں۔ نہ، منی موت اتکا۔ تو متو، تو متو، من ترا نیلاں، ما ہستاں نا۔ منی موت اتکا۔ نوشاد! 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 خبردار! نصر، نی تی روچ پورے آں۔ ارے بابا، میرے کو توڑو نہیں۔ ترا من نیلاں، تئی روچ پورے آں، نی من ترا کشاں۔ ارے بابا، میرے کو چھوڑو بابا۔ کیوں تمہیں چھوڑوں میں؟ جلال خان کو پکڑو بابا، میں نے کیا کیا ہے سائیں؟ ارے بابا، میں نے کیا کیا ہے سائیں؟ جلال خان کو بھی مار ڈالوں گا، تم کو بھی مار ڈالوں گا، میں سب کو مار ڈالوں گا، ایک ایک کر کے مار ڈالوں گا۔ میرے بھائی کو میرے آنکھوں کے سامنے تم لوگوں نے مار ڈالا ہے۔ وہ دیکھ، میرے دوست کی لاش بھی پڑی ہوئی ہے، لیکن اب تو مرنے کے لیے تیار ہو جا۔ کئے تو؟ I am Kundan Shah, CID Special Branch. منا سرکار را داتا ادا، خاص طور پر بلو اڈیانی ختم کنگ ءِ واسطہ۔ اور منا یک مورے تلاش بیتا، ہا مورا توے منا رستگے۔ صحیح ذریعہ من اشانا ختم کنا۔ نا، اشاں تو ختم نہ کنے، اشاں من ختم کناں، ما صرف منی شکار ایں، منی۔ تئی گونا نباں بیٹا، نباں تئی گونا، ان طاقت سک باز ایں، تئی گونا نباں۔ ترا وتی توکا طاقت پیدا کنگ لوٹی۔ ما طاقت پیدا کناں۔ نبی تئی گونا۔ پیدا کناں، ما طاقت، ما آیاں نیلاں۔ ہاں جوان، من ترا پہ اولاد بنائینا، باندا تئی ٹریننگ شروع ایں۔ پھر اسی سنگت را کل کن۔ کمپیوٹر، تم نے ان دونوں کو بھاگتے ہوئے نہیں دیکھا؟ بابا، ابھی، ابھی ادھر گیا، بابا، پکڑو، ادھر چلو، بابا۔ فرق نہ تھا، یکے انسپکٹر وفا تیر بار لگتا، بے نہ بچی، برے نو جلال خان کرا۔ بدے، واجہ میں سبزی مبزی بہا کنے، واجہ چو مکنے شما۔ کش میں تو پیسہ۔ واجہ تیرے سے اچھا، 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 کش پیسہ۔ نکالو بابا، پیسہ نکالو۔ ما غریب مردم سبزی مبزی بہا کنے، ما غریب مردم چو مکنے شما۔ کیا لینا چاہیے؟ ارے بابا، ہم کو یہ کیسا ہے؟ ہمارا جوتا نہیں ہے بابا، بالکل صحیح ہے بابا۔ 150 کا نہیں بابا، کچھ بھی نہیں۔ ایسا نہیں کرو۔ بکواس نہیں کرو بابا۔ واجہ ما یا کاروانا یا منا ذاتی سیٹھا جست کرے، سیٹھا جست کرے واجہ۔ واجہ، یہ میں جیسا کسی 4-5 لاکھ روپے۔ کمپیوٹر تجھے کیا چاہیے؟ یہ چاہیے۔ اس کے بابا کو مت ارے بابا جی، آپ کو بہت پسند ہے، میں ساتھ لگائے گا نہیں۔ ارے بابا، میرے کو بھی جانا ہے، تھوڑا کام ہے۔ ہم بھی جاؤ، ہم بھی جاؤ، ہم بھی جا رہے ہیں، ہم بھی جا رہے ہیں۔ منی 4 لاکھ تومن ءَ گوش۔ بابا، میں تو 20,000 نہ گپتا، چونکہ میں بھی جا رہے ہاں وئی، جلال خان ءِ یکیں برات دراتکا گل خان، آئی ءِ روچ بھی پورا ایں۔ آڑے چونیں بر بر گالینی۔ باز روشتا۔ آڑے سر کار داندانی، سمیر راست روشتا چونیں تو پاس را۔ اللہ سمیر جان کو نقصان آتی۔ ایشی جلدی توکا ایشی بوتان۔ انگا روز باز آتی۔ ارے دور کی۔ شکر وکا پولیس تو ماگے۔ ابھی ہم آیا ہے بابا، تیرا ابھی اب تیرا مسالہ بنائے گا بابا۔ نہیں بابا، سی I D کندن سر۔ سی I D ہے؟ ہاں۔ سر میں لالا ہار کا۔ لالا حال دے؟ ہاں۔ تی لالا چے کن؟ شما چے گوشتا؟ شما ادا بےایمانی کنے، ادا شما اڈا پک کنے، مردم کشے، شما بچتا؟ تئی روچ پورے ہیں گل خان۔ تو منی چمان دیما منی برات کشت۔ مرچی تئی موت ءِ روچیں۔ تئی موت ءِ روچیں مرچی۔ مرگا تیار کن۔ منوس۔ یکے و شو جلال خان ءِ برات، باقی دو ہستیں۔ آیانی ہاں جلدی روچ پورا با۔ آ بھی نہ بچاں، تو چوکاں؟ گاٹا بزی۔ شیا بار گوں چوکہ تو زانگ مبے نا۔ جی۔ شی دوئے نا بار۔ گاٹا بزی شیا چیز کا بار برات کرا۔ سوت تگے تو بابا۔ سور موتا مرگایا بچار۔ من زان انچو بیتیں۔ ہرچ کار اشا جلدی آ، ہرچ کار اشا جلدی بیتا۔ یک کاری گوں تحمل گوں ما نکدی اشیا۔ نی من اشی برات، اشیا جنازہ دیا، اشیا قبر کنا۔ جلال خان وتی براتا قبر کن۔ خل کن جلال خان براتا۔ انا! لاش نوکی قبر، لاش قبر۔ آیا نہ جنازہ دیوک بی، آ نہ کل کنوک بیتے۔ اے منی برات کشتا۔ کئے ہمراہ بیتا؟ ہاں؟ کئے کشتا بگوش؟ لالا، اشیا مئے راستی دست برتا۔ وحید نی نہ بچی لالا، اشیا مئے برات کشتا نی نہ بچی، اشیا زندگی نی بستے لالا بستے۔ منا وتی برات لاشے قسمیں، جب تک من وحیدا نہ کشاں، منا آرام نئیتیں۔ لالا تو فکر مکن، وحید لاشا اور من کچکاں وارینا۔ فکر نہ کناں۔ من فکر نہ کناں۔ فکر نی آئے کنتیں کہ آیا منا پریشان کتا۔ انسپکٹر وفادار، وحیدا منی برات کشتا اور من ہم قسم وارتا کہ جب تک وحیدا من نہ کشاں، وتی برات لاشا کل نہ کناں۔ تو برا وت ہرچ پولیس فورسی بزیر، گلو ہرچ گلیا، ہر جاگی بچارتی، ادا موت مردم آرا جا، ہر جاگہ ملی شوٹ کنتی۔ بالکل واجہ۔ کمپیوٹر تم بھی جاؤ۔ جلال خان کے بھائی کو مار دیا۔ جاؤ، جاؤ۔ جاؤ، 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 جاؤ۔ ارے بابا شہباز خان۔ ہاں، کیا ہو رہا ہے؟ بابا وحید کو دیکھا ہے میں نے۔ کدھر ہے؟ ادھر بس ایک سائیڈ میں کھڑا ہوا ہے۔ لے جاؤ۔ ادھر جاؤ، وہ پکڑے گا۔ لے جاؤ۔ جلال خان کے پاس لے جائے گا نہیں۔ صحیح، صحیح۔ چلو بابا۔ اے بابا، کیا ہو گیا نی؟ ابھی پٹرول لانا پڑے گا بابا۔ ابھی لائے گا نی۔ وہی ہے، وہی ہے بابا۔ ارے بابا، میں نے ابھی پیٹرول نہیں لیا ہے بابا، کیسے بھاگ رہے ہو؟ ادھر ہے بابا، میرے کو دکھاؤ، اس کا مسالہ بنائے گا نہیں بابا۔ نہیں، یہ تیرے کو مارے گا۔ بالکل صحیح کرے گا یہ۔ کیا ایڈیشن لگتا ہے؟ غدار من نہ ہاں، غدار شما ہے۔ تو وتی براتا حال دے، ہاں؟ براتا حال دے تو۔ منی برات شما کشت۔ نی شمئی ٹیم ایں۔ یک یک کا شما من کشاں۔ یک یک کا۔ سلمہ افغان برگ واسطہ تیار کر۔ ارے بابا، رکو، رکو، نہیں، رکو۔ ارے بابا، رکو، نہیں۔ کونی؟ ہاں، کمپیوٹر، گاڑی میں آئے، بھائی کہاں میرا؟ شاباش کرتا ہے۔ بابا، سر کا تو بابا خون کر ڈالا۔ کس نے؟ وحید نے مارا بابا۔ او، یہ وحید، یہ وحید نام ہے اس کا، پان پرتا کرتے ہیں۔ یہ یک کے بعد دیگر منی برات کشگی، یک کے بعد دیگر۔ کجا منی برات لاش؟ ارے بابا، ادھر پڑا ہوا ہے، چلو۔ پٹھان کا لاش پڑا ہوا ہے، جلال خان بھی کیا کرے بابا؟ ہائے۔ قسم شیطان ہے۔ پہلی مرتبہ یا چیلنج کنوک مردمی جلال خان دیما آتکا۔ ایشی دو پہ دویا باز مزاق ہے منا، باز مزاق ہے۔ وفادار! ارے۔ تو برو۔ جی واجہ۔ بچاری وحیدا، ہر جاگہ ملی بدنتی۔ واجہ، منا تئی وفاداری ءِ قسم ہے، جب تک ما وحیدا زندہ یا مردہ گرفتار نہ کناں، ما تئی دیما نہ آیاں۔ دیما کائے، تئی لاش ات کپیت اش ڈولا۔ برو۔ برو، برو۔ اس کو ڈھونڈو۔ بچہ شما چے کنے؟ لاٹی پورو دوا کا ناکہ بندی کنے۔ خبردار کجے؟ میرے من تو بازار آگا تم۔ پشتی شمبے وحیدا یک پرے من دستا بیا، من شے نہ شما چو کنے، ادا گارڈ بدے، ادا شکی ورا۔ دستی وڑے شکا منے نا۔ یہ شکے تو من داتے شیو ہے مان نے۔ حوالدار! حوالدار! 7 سال میں انجام منی۔ شمارا سارا گرام کی زندگی ما برباد کنا، زندگی۔ شما منی برات کشتا، من شمارا سجینا کشاں۔ مرچی تئی روچیں، مرچی تو بمر، تئی روچ پورا۔ تمہیں شہر بجنتی، مرچی میں دستی دیا بجنتی۔ نہ مرچی معاف کن۔ تئی برات جلال خان ءَ کشتہ۔ منی میار چی ایں؟ منا چیا بمب جنے؟ ہچ کاری نہ شما۔ ہچ کاری نہ، مفتیں گاٹ شما۔ اشکا ما شمارا وارینتا شراب و کباب، ہمیشہ مضبوط تا شمارا کہ شما یک مردمی 10 مردم مقابلہ بکنے، لیکن یک وحیدے، یک وحیدے میں ساجی دنیا تباہ کتے منی۔ شما ہچ چیزا نہ، من درائیں اڈا تباہ کتا منی۔ آئی ءَ جہلا گندگا شما دیرائی اودے بلڈنگ ءَ۔ ما شمارا ادا ٹگل دیاں۔ گڑا شما چی بچیتیں؟ پدا شما بزگ کئیت منا کہ شما جن جنوزام بنتیں۔ منی برات جنائیں تو شما منی برات ہچ کاری نہ شما۔ آئیں بچار انسپکٹر وفادارا، آ چطور وفاداری نبھائیں گے؟ انی کہتا ہے جھٹکاری۔ من انسپکٹر وفادار کہتے ہیں۔ وقتی حال ہچ ترسی نہ، ہچ ترسی نہ۔ انسپکٹر وفادار جنگ بیت۔ جی گوشے؟ وحید ءَ سرعام بازار ءَ جا۔ واہ، شریں وفاداریں مردمے ءَ، شریں مردمے ءَ۔ بلے وحید ءَ من باز تنگ کتا۔ شما شر من گپے گوشے، شما وشی حال نیارے بے۔ ہر منوس ءَ ورکار بری فیکٹری نہ بیتا، بری آ بری، بری راجہ بیتا۔ یہ چی ہے؟ سر من برات کوئی دیر ہان۔ شتا وحید ءَ پٹگا۔ وحید ءَ پٹگا گوشتے بیا جلدی بیتے میں کرا۔ آئیے گھنٹ جنتو۔ کرا، یہ رے؟ تئی برات جنگ بیتا کوا؟ گوشے؟ ہم برات جنگ بیتا؟ آؤ۔ بابا، وہی تو شر نہ کت۔ تو شر نزان برات کشتگا۔ تو جلال خان شہرا سپاہی تو نکرے۔ باز بھی یہ ٹپا چوری۔ تی وقت کتے نکل گئے۔ برو لے۔ ارے بابا، بڑا زمانہ آیا ہے بابا۔ ابھی سب کو مار ڈالے گا نہیں، ابھی اس کو مارے گا، ابھی اس کو مارے گا، پھر جلال خان کو مارے گا، پھر میرا بابا، میں تو ملک میں گیا رے راما، میں تو ملک میں گیا رے راما۔ ارے۔ روچے گوار۔ ارے بچکی میں جتگا۔ یہ گوار ہے نا۔ گوار کجام استاد۔ اے! ارے ہاں، دیگه۔ ارے لالو شکار کی وا۔ ہاں، آسمان آواز، زمین آواز، کجا تو گوار ہے تو؟ ابھی چاری کون دا؟ اے! ہلو! اے! چی یار؟ دم بیا منی کرا گوش بدار۔ نہ تراک کیا؟ یہ نہ تراک ہے۔ سمجھا؟ منی کرا بامبے نے ڈوک کے دور دے شمار رات دا۔ تو چالیے؟ ہاں۔ ادا نہیں، برزا رہے، برزا نہیں، جہلا رہے، جہلا نہیں۔ یہ کجا ہیں شی؟ جلال خان ہمارا پریشان، جلال خان کی طرح بگری تو بیار تی، وہی چاہیے بہتر ہے۔ بہادری پیش کیا پھر تو۔ تو چی نوکری ابرے؟ نہ کرے ما اصل نوکری۔ من رات کشتگاں۔ اے ما چار براس ایں، چار براس۔ اے چاریں تو ساتھ بے دردی کر۔ کچھ بھی موت کو کوئی۔ لیکن منا قسم ہے کہ براتانی خطرہ ہنچی موت کی کشا۔ تو دنیا تو یا مثالی بھی موت۔ باز ترس پیداگے منا تی حال کے سرا جلال خان، باز ترس پیداگے۔ اے ترا احساس بیت نا کہ وہدے وتی میری مردم چیز تکلیف بی، تو منی برات گوشتگا، ہمیں پہ من تی برات گوشتگا، چکہ ترا تکلیف احساس بی۔ ہاں، ہاں، تکلیف احساس ہے تو؟ ارے جلال خان جرم دنیا بےتاج بادشاہ ہے۔ تو یہ اوقات چی تو کھے؟ تو یک معمولی شربت بازرو کی براتی ہے تو۔ اوقات کا پامیا جلال خان، صرف یک رندی میں دوئیں دستاں آزاد کن، بشان کی اشد چی بیتے۔ کاش من ترا پیسرا بکشتی، مرچی میں یہ روز نہیں چوتا۔ بس، بس، بس۔ من یکا شما جای دیگه نیست۔ بس، من۔ جلال خان، ما ٹکر کیے تو، ہاں؟ جلال خان۔ من گم من ٹکر مگی۔ خبردار۔ ارے، کمپیوٹر تو؟ کمپیوٹر نا، سیاڑی کندن شاہ۔ سرکار منا دیم داتا ہمے واسطہ کہ من ڈلا ختم بکناں۔ او ہو ہو ہو، نی من زاناں کہ منی برات تو کشتا وحیدا۔ بگو یا مخبری بیتے تو۔ جلال خان، پہلی مرتبہ تو کا تو ابھی جلال خان۔ لیکن ترا ہو اس طرح کلام، انجار کا ترا۔ اے جلالی میں ختم کنی جلال خان۔ تو ماسٹر بارے بارے۔ خبردار، اگر سکتے ہیں۔ یہ پاد نہیں۔ پاد نہیں۔ پاد نہیں، ٹھیک ہے۔ پاد نہیں، وہی پادا۔ پادا وہی طرف، آپ تو گندے پادا۔ معافی نے مرچی۔ ترا من تو آسانی موتی نہ کشاں۔ ترا من سکایاں، سکایاں۔